Now it's time for entertain you student laughing game. So for this I would like start. نظر غزية هلا زي بزر غزية كي نزر غزية لقى مسواك يا ربانا محمد out. Hello guys, salam alaikum. Out. Salam is out. Hello, baby. كي نزر غزية حبيبي هذا مصيبة. كيف أنت وين؟ خديجة يا حلال. أنا ذات النفسين. أجل خليج دوني. Is out from game. Out. Çağır da doğru dedi çünkü kadar Valla gönlüm ısınama Oku bundu Valla falan yemin ederim Tuttan
Sadiq is out. سلام حبيبي هلا سويت شرنا خوتا فريدي وي تشتك تروش وي كاين الزرغوزية إن الزرغوزية دنيا ما حبيبي بجنبي خلي وي دا دوڑی دی اور شندق والا ومیه Oh no. وي دا غیرجینا دی دا بلاشتا کرنجه مابلعي وتغسل يا قناوي وانت واو توجه من القبر والبيت Out from game. This member is out from game. This member is the winner. Thanks.